بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلھەمدۇلىللا ۋەسسالاتۇ ۋەسسالامۇ ئەلا رەسۇلىللا. سۇممە ئەمما بەئد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. مەسچىت سېلىش بولسا، مەسچىتلەرنى گۈللەندۈرۈش بولسا، ھەقىقىي مۆمىنلەرنىڭ قىلىدىغان، مۆمىننىڭ سۈپىتى. مەسچىت زېمىندىكى ئاللاھقا ئىبادەت قىلىدىغان، ئاللاھقا بەندىلەرنى يېقىنلاشتۇرىدىغان ئەڭ ئۇلۇغ كاتتا ئورۇن. ئاللا سۈرە تەۋبىدە، «إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة.» جەزمەن ئاللاھنىڭ مەسچىتلىرىنى ھەقىقىي ئاۋات قىلىدىغان، ئۇنى گۈزەللەشتۈرىدىغان كىشىلەر قانداق ئادەم دېسە، ئاللاھقا ئىشەنگەن، قىيامەت كۈنىگە ئىشەنگەن، ناماز ئوقۇيدىغان، زاكات بېرىدىغان، ئاللاھتىن باشقا ھېچ نەرسىدىن قورقمايدىغان باتۇرلار. مانا بۇلار ئاللاھنىڭ مەسچىتلىرىنى ئاۋات قىلىدىغانلار مۇشۇ. بۇلار مانا ھىدايەت ئۈستىدە، توغرا يول ئۈستىدىكى كىشىلەر مۇشۇ دەپ سۈپەتلىدى. مەسچىتنى ئاۋات قىلىشنىڭكى قاتارىدىن مەسچىتنى يېڭىدىن سېلىش ياكى كونا مەسچىتلەرنى رېمونت قىلىپ ئوڭلاش، مەسچىتنىڭ پاكىزلىكىگە ئالاھىدە دىققەت قىلىش مۇشۇنىڭ قاتارىدىن. بۇ مەسچىت سېلىشنىڭ ئۆزى ھەم سەدىقە جارىيەنىڭ قاتارىغا، يەنى ئىنسان ئۆلۈپ كەتسىمۇ مۇكاپاتى، ساۋابى ئۈزۈلۈپ قالمايدىغان ئەمەللەرنىڭ قاتارىدىن. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىسىدە، «إن مما يلحق المؤمن من عمله وحسناته بعد موته.» يەنى مۆمىن ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ ئۈزۈلۈپ قالمايدىغان ياخشى ئەمەللىرىنىڭ قاتارىدىن بىر نەچچە تۈرلۈك ئەمەل بار دەپ، شۇنىڭ قاتارىدىن «أو مسجدا بناه»، مەسچىتتىن بىرنى سېلىپ قويغان بولسا، بۇنىڭ مۇكاپاتىمۇ ئۈزۈلۈپ قالمايدۇ دېگەن. ئىمام بۇخارىي، مۇسلىم بايان قىلغان بىر ھەدىستە، قانداق بىر ئادەم ئاللاھنىڭ رازىلىقىنى ئىزدەپ بىر مەسچىتنى سالسا، ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا مۇشۇ ئادەمگە شۇ مەسچىتنىڭ بەدىلىگە جەننەتتىچۇ شۇنداق كاتتا بىر ئورۇننى سەپ قويىدۇ دېگەن. شۇنىڭ ئۈچۈن بىز شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى نامىدىن پۈتۈن شەرقىي تۈركىستانلىق مۇھاجىراتتا ياشاۋاتقان خەلقىمىزنى كانادادىكى قېرىنداشلىرىمىز سېتىۋالغان، مەسچىت قىلىش ئۈچۈن بىر كەنىسىنى سېتىۋالغان. دېمەك، ئاللاغا شېرىك كەلتۈرۈلىدىغان، ئاللاغا شېرىك كەلتۈرۈلۈپ ئىبادەت قىلىنىدىغان بىر ئورۇننى سېتىۋېلىپ، ئاللاھنى بىر بۆلۈش، ئاللاھنى ئۇلۇغلايدىغان بىر مەسچىتكە ئايلاندۇرۇش پىلانىدا بۇلارچۇ بۇ ئورۇننى سېتىۋاپتۇ، قېرىنداشلار. دېمەك، بۇنىڭدا ئىككى خىل مۇكاپات بار. بىرگە يېڭىدىن مەسچىت سېلىش مۇكاپاتى بولغان بولسا، يەنە بىرگىچۇ دېسە، ئاللاغا شېرىك كەلتۈرۈلىدىغان بىر ئورۇننى، ئورۇننىڭ ئورنىغا ئاللاغا، بىر ئاللاھقا ئىبادەت قىلىنىدىغان ئورۇنغا ئۆزگەرتىشتىن ئىبارەت، يەنى بىر مۇنكەرنى يوقىتىپ، ئۇنىڭ ئورنىغا بىر ياخشىلىققا بۇيرۇشتىن ئىبارەت بۇ مۇكاپاتمۇچۇ بار. شۇنىڭ ئۈچۈن بىز پۈتۈن خەلقىمىزدىن، ۋەتىنىمىزدە خىتاي كوممۇنىستلىرى مەسچىتلىرىمىزنى چېقىۋاتقان، مەسچىتلىرىمىزنى ۋەيران قىلىۋاتقان مۇشۇنداق بىر كۈندە كانادادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بۇ مەسچىتنى سېتىۋاپتۇ. بۇنىڭ مەبلىغى 610 مىڭ دوللاركەن، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بۇ مەسچىتنى سېتىۋېلىپ، ھەقىقىي ئۇيغۇرلارنىڭكى دىنىي ئۆرپ-ئادەتلىرى، مەدەنىيىتىنى قوغداپ قېلىش ئۈچۈن ئالاھىدە رولى بولىدۇ بۇ مەسچىتنىڭ. پۈتۈن خەلقىمىزنىڭكى بۇ مەسچىتنى سېتىۋېلىشقا كۈچ چىقىرىشىنى ئۈمىد قىلىمىز، تەلەپ قىلىمىز. شۇنداقلا تۈركىيەدىن بۇ مەسچىتكە قانداق ياردەم قىلىشنى ئويلىشىۋاتقانلار، بىرگە ئەگەر تور ئارقىلىق بۇ مەسچىتنىڭكى سېتىۋېلىش ئۈچۈن ياردەم قىلىش مەقسىتىدە بىر تور بېتى ئېچىلدى، ياردەم قىلىش تور بېتى دېگەن مەزمۇندا مۇشۇ ۋىدېئونىڭ ئاستىدا بۇمۇ چىقىپ تۇرۇۋاتىدۇ. شۇ تور بېتى ئارقىلىق ياردەم قىلساقمۇ بولىدۇ. ئەگەر ئۇ ئارقىلىق ياردەم قىلالماس بولۇپ قالساق ياكى قىلالمىساق، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنى ئىزدەيلى. ئىنشائاللا، بىز بۇ يىغىلغان مەبلەغنى كانادادىكى قېرىنداشلىرىمىزغا يەتكۈزىمىز. پۈتۈن خەلقىمىزدىن مۇشۇ مەسچىتنى سېتىۋېلىشقا ئۆزىنىڭ بىر كىشىلىك ھەسسىسىنى قوشۇشنى، ئاز بولسۇن، جىق بولسۇن، سەل قارىماسلىقنى ئۈمىد قىلىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ھەممەيلەننى مۇشۇ مەسچىتنى سېتىۋېلىشقا ھەسسە قوشقان، قىيامەت كۈنى جەننەتتىن بىر ئورۇنغا ئېرىشەلەيدىغان، ئۆلۈپ كەتكەندىن كېيىنمۇ ئۈزۈلۈپ قالمايدىغان بىر ياخشىلىققا ئېرىشكەنلەرنىڭ قاتارىدىن قىلسۇن. سبحانك اللهم وبحمدك، نشهد أن لا إله إلا الله، نستغفرك ونتوب إليك.